پای پیاده دوشورم چؤللره، خار مغیلان گؤرورم، قورخمورام. سیر ائدیرم بر و بیابانلاری، غول بیابان گؤرورم، قورخمورام. گاه اولورام بحرده زورق‌نشین، دالغالی طوفان گؤرورم، قورخمورام. گه چیخیرام ساحله هر یاندا، مین وحشی غران گؤرورم، قورخمورام. گاه شفق تک دوشورم داغلارا، یانغیلی وولقان گؤرورم، قورخمورام. گه ائنیرم سایه تک اورمانلارا، ییرتیجی حیوان گؤرورم، قورخمورام. اوز قویورام گاه نیستانلارا، بیر سورو اصلان گؤرورم، قورخمورام. مقبره‌لیکده ائلیرم گه مکان، قبریده خوتدان گؤرورم، قورخمورام. منزل اولور گه منه ویرانه‌لر، جین گؤرورم، جان گؤرورم، قورخمورام. بو کره‌ی ارضیده من مختصر، مختلف الوان گؤرورم، قورخمورام. خارجی ملکونده ده حتی گزیب، چوخ تحف انسان گؤرورم، قورخمورام. لیک بو قورخمازلیق ایله دوغروسو، آی داداش، هاردا مسلمان گؤرورم، قورخورام. بی‌سبب قورخمویورام، وجهی وار. نئیله‌ییم آخیر؟ بو مسلمانلارین فیکرینی قان‌قان گؤرورم، قورخورام.